موعظه که جمعه پیشین داشتیم در باب زنا بود. از باب زنا میخوام یک 10 یا 15 دقیقه با شما یک صحبتی میکنم. انشاءالله بعدا نیم ساعت دیگر را بهر سوال جواب حواله میکنیم. رسول اکرم میگوید اتقوا الزنا فإن فیه 6 خصال. ای امت مسلمان، از زنا پرهیز کنید، زیرا که در زنا 6 خصلت است. 3 فی الدنیا و 3 فی الاخره. این 6 خصلت بد، این وعیدهای سخت، 3 تاش در دنیا میبینین و 3 تا دیگرش را در آخرت میچشین. السلام علیکم دوستان عزیز. آیا شما برای گذشتن از سرحد دشواری میکشید؟ مهلت حجتهایتان به آخر رسیده است. پس من برای شما خدمت رسانی شرکت نور محمد را پیشنهاد میکنم. با ماشین های نو و زمانوی، با باوری و اعتماد کامل، توسط رانندگان مرد و زن شما را از منزل استقامتیتان تا خط سرحد برده برای عبور مرز مساعدت می نمایند. یادآور می شویم که اگر شما از نام شبکه حاجی میرزا مراجعت نمایید، برایتان تخفیف ارائه کرده می شود. رقم ها برای تماس: جمع 7 926 319 59 61. Дорухонаи Шифофармо доруҳои табииро ба шумо пешниҳод мекунад. Самюн Ван барои шахсоне ки хароб ҳастанд ва мехоҳанд вазн гиранд. М плюс Эпимедиум барои боқувват шудан, хуб кардани гардиши хун, барои тӯлонӣ кардани ҳамхобагӣ. Мас Пигменто барои касалиҳои псориаз ва сафедшавии пӯст. Биндокс барои резонидани кирмҳои меъда ва рӯда. Миноксидил барои баровардани риш ва мӯи сар. Крем Френк барои дароз намудани муҳлати ҳамхобагӣ. Масла Хилбы барои резонидани сангҳои гурда ва табобати он. Фатзорб барои кам кардани вазни зиёдатӣ. این 6 خصلت بد، این وعیدهای سخت، 3 تاش در دنیا میبینین و 3 تا دیگرش را در آخرت میچشین. و اما التي فی الدنیا، آن 3 چیزی که از حساب زنا بر ما و شما میرسد، رسول الله چی گفتن؟ اول فذهاب بهاء الوجه. یکم پیغمبر خدا گفتن اون چهره نورانی که در روی امت من است، وقتی که امت من به زنا اگر داده شد، این چهره نورانی از روی او کشیده می شود. در چهره انسان زناکار دیگر نور اسلام باقی نمی ماند. هیچگاه در چهره انسان زناکار از نور اسلامی چیزی باقی نمی ماند. دویم رسول الله چی گفتند؟ دویم معامله بده که خداوند در دنیا بر او میکند و قصر العمر، خداوند عمر او را کوتاه میسازد. هر کسی که در دنیا زنا میکند، خدا عمرش را کوتاه بسازد و پیغمبر خدا هم گفتند عمرش کوتاه است. و سوم و دوام الفقر. رسول الله گفتند سیوم چیزی که بر زناکار میرسد، این اصلا دسترخوان او نان نمیبیند. اگر چند دولت دارد، دولت او تیز است که خراب می شود. اگرچه با تمام شرایط ها آماده کرده شده هم که باشد، خداوند البته قادر است که همه نعمت از این زناکارش بردارد. زیرا این زناکار بی انصاف است، زیرا این زناکار تجاوز در امر خدا کردگی است، با خدا جنجال کرده است، با خدا مبارزه برده است. البته خدای نعمت از او می بردارد. و اما التي فی الاخره، 3 عملی که خداوند در آخرت با زناکارا میکند، این چی است؟ اول فسخط الله تعالی. یکم غضب خدا بر بالای این بنده در روز قیامت است. و سوء الحساب، سختترین حساب خدا بالای زناکار میگیرد. و عذاب النار. و بعد اینها معامله کردنش، خداوند چیکارش میکند؟ خداوند البته وارد دوزخش میسازد. البته این مکافات شخصی هست که در دنیا زنا میکند. Бародарои азизе, ки Қуръонро хонда наметунем бо забони арабӣ, ина бо тарҷумаи тоҷикӣ ва ҳамчунин бо ҳарфҳои кирилликӣ тарзи хондани Қуръон. Ина: Бисмиллаҳи рраҳмани рраҳим. Ба номи Худованди бахшандаю меҳрубон. Ҳам забони арабӣ қатъи нависаге, ҳам бо забони кириллики тарзи хонданаш, ҳам тарҷумаш ҳаста. Инна аътайнакал кавсар фасалли лираббика ванҳар. Ина якум оят. Ба дурустӣ ки мо туро кавсар ато кардем. Якум оят. Инна аътайнакал кавсар. Ҳар як ояте ки мехоне, тарҷумаш ҳаст. Ҳам ба забони арабӣ нависаге, ҳам ба забони кирилликӣ нависаге, ҳам тарҷумаш бо забони тоҷикӣ ҳаст. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. ҳазрат мегӯяд ҳамин зинокорое ки дар дунё зино мекунанд, инҳоро худованд дар дӯзахаш аз ҳамин фарҷҳое ки инҳо зино карданд, аз ҳамин мавзеъшон инҳоро кашол месозад. خب بعدا چیکار میکند؟ یضربون بالسیاط من حدید. اینها را میگد از همین فرجه هاشون کشال میسازد و با تیاقهای آهنین همان ملائکه های دوزخ اینها را میزنند. فاذا استغاث، وقتی که من الضرب، وقتی که میگد میزنن این زیناکار طلب یاردم میکند. ای ملائکه مرا آزار بسیار نده، وجود من در من شد. این ملائکه دوزخ بر این زیناکار چی میگفته است؟ میگفته است نادته زبانیه. همین ملائکه دوزخ میگفته است این کان هذا الصوت و انت تضحک و تفرح و تمرح ولا تستحی منه. این ملائکه دوزخ میگفته است این طلب یاردمی که الحال از من میکنی، آیا نمیشد که همین طلب یاردم در دنیا میکردی؟ در حالتی که تو زنا میکردی میخندیدی، زنا میکردی راحت میکردی، زنا میکردی معیشت میکردی. ولا تستحی منه، از خدایی که تو را خلق کرد تو از او شرم نکردی، امروز تو با از من یاردم طلب میکنی. اینجا جای یاردم نیست دیگه. حضرت موسی گفتند الهی الهی ما لمن زنا، پروردگارا کسی که در دنیا زیناکار است او را چی جزا میتی؟ قال الله تعالی البسه درعا من النار لو وزع على جبل شاهق لاصبح رمادا. پیغمبر خدا چی گفتند؟ حضرت موسی گفتن خداوند جواب گفت که من بر زیناکار چگونه معامله میکنم؟ یک درعش میپوشانم. درع گفته لباس همون دوزخی ها را میگن، از آهن است، چنان تفسان است، گفت میپوشانمش. اگر همون لباس دوزخی را در بالای کوه از کوههای بلند دنیا اگر بگذارین لاصبح رمادا، قسم به عظمتی خدا که کوه را خاکستر میگرداند. همان لباس زیناکار است. لکن از همه ده زینای وزنین ترین پیغمبر خدا به کی گفتند؟ اعظم زنا بالام والاخت و بالمحارم. در باب زنا صحبت ها زیاد است، انشاءالله ما در باب هر یک جمعه مان شاید که حدیث های از این تکرار میکنیم. رسول الله گفتند بزرگترین زنا زینای با مادر است و زینای با خواهر و اپه است و زینا با زنی هست که برای تو نکاح و حرام است. این از همه ده وزنین ترین زینا در نزد خدا به حساب می رود. حتی حاکم میگوید و صحح فی حاکم و صحح الحاکم، در صحیح خود حاکم چی میگد؟ من وقع علی ذات محرم فاقتلوه. حضرت گفتن اگر کدام انسانی که اگر با خواهر و اپه و آچه خود وقت زنا کرد به جز کشتن دیگر او را باید یگان راه نداشته باشد، فقط او انسان قتل کردن در کار. امروز در همین زمان ما و شما شنیدیم، با مادرم شنیدیم، با خواهرم شنیدیم، با اپه هم شنیدیم. برای چی؟ برای که ما و شما پیروی سنت پیغمبر خدا نشدیم. برای که ما و شما آن چیزی که پیغمبر خدا به ما و شما سفارش میدهد، من کان یؤمن بالله والیوم الاخر، کسی ایمانی به خدا دارد، ایمانی به روز قیامت دارد، فلا یخلون بامرأة لیس معها محرم. الا ثالثهما الشیطان. بین پیغمبر خدا میگه هیچگاه با زنی که همراه خود یگان محرمش نباشد شما تنها نشینین، زیرا اینکه سیوم شما شیطان میشود. شما حتی به خواهر خود، به ینگه خود، به خاله و عمه خود که اینا برای شما گرفتنشون حرام است، تنها نشستن شما را پیغمبر خدا اجازت نمیده، زیرا میگه سیوم شما شیطان است، شما را وسواس میکنه. برای چی ما و شما را اسلام امروز رخصت نمیتد فرزندهایی که الکی به سین 7 میرسند جاگه های اونها را از خانه جدا کنید، جاگه پدر و مادر جدا باشد، جاگه فرزندها جدا باشند. همه برای همین است. امروز چی یک بیناموسی در ما و شما پیدا شده است. در خانه ما و شما وقتی یک رفیق ما و شما، یک همسایه ما و شما میآید، خدمت دسترخوان ما و شما را زن ما و شما میکند. این در کجاست آخه؟ همین ناموس است. دختری تو، خواهری تو، زنی تو نخواد در رفیق تو بیاید دسترخوان پرتاید. آخه اگر سخت هم نرسد دستت نمیشکند، مهمان توست. حضرت عمر در خانه نمی نشست، مهمان که می آمد نزد دروازه راست می ایستاد، میگو شرم میدارم که نزد مهمان نشینم در حالتی که ملائکه ها راست ایستادگی هستند. ما و شما می نشیم بعد فرمان میتیم. کاش که او زنی تو با یک لباسی خوب داشته باشد، کشال می شود، تمام وجودش میتابد. این مسئله را شما دقت بتین، نگذارین. ام سلمه زن پیغمبر خدا بودن. حدیث روایت میکنن که من همراه میمونه بودم، میگد زن دیگری پیغمبر خدا. بناگاه میگد در ما تق تق شد، نگاه کردیم ام مکتوم داخل شد. رسول اکرم میگه در حال بر من گفت ام سلمه و میمونه از جا خیزین، حجاب کنین، روی مالها را بالای سر پرتایم، پیشای برا مختم کنین. میگه ام سلمه میگه گفتم الیس هو اعمى؟ پیغمبر خدا ام مکتوم نابینا هست، چشمهاش نمیبیند. برای انسان نابینا حجاب کردن ما چی لازم است؟ وای ما را نشناسد، وای ما را نبیند. متن حدیث ما بر شما گفتیستم. حضرت میگد گفتند ای ام سلمه، در اصل ام مکتوم نابینا هست، شما را نمیشناسد، لکن شما نابینا هستین، لکن شما ام مکتوم نمیشناسین. یعنی شما بینا هستین، شما میشناسین. نابسته وای بینا هست، نابینا هست، شما چیکار کنین؟ شما سطر اسلامی را نزد او کس رعایه کنین. برادرای عزیز، چه خیلی که دیدین در دست ما جای نماز الکترونی. برادرایی که هستن، برادرای کلون هستن، هستن برادرایی که مقصد سن سالشون مایده هستن، خارجان اکثریتش نماز خونده نمیتونن. نگاه کنیم برادرای عزیز، حاضر ما میمونیم جای نماز الکترونی. خوب تماشا کنیم که مقصد چه خیلی استفاده برده میشود همین چیز. بسم الله الرحمن الرحیم. کو قاری جان، انا که خودت پیریکاری خب اینجا دوره برای زنها، دوره برای مردها. مقصد که زنانش که اگر که مونی زنانش قامت نمیگه، خب اگر که مردانش مونی حتما قامت میگه. ای همه خوبیش در اینجا چیه که زبان دوره. اینا بسم الله. روسکی، قزاقی، قرغیزی، тоҷикӣ. خب این زبانی тоҷикӣ هم که دوره این هم مثلا که ҳозир намози бом додамонем. خب وقتی نماز بامداد از صبح تا بامداد است. خب این اول коротко بگیم برای ما، برای ما کار کردن میفهمونه که چه خیلی برای نیت کردن همه چیز. این اگر دو رکعت سنت که مونی، خب نیت دو رکعت نماز سنت نه فرض میمونه. نیت دارم که نماز الله اکبر، الله اکبر، Чиқаре ки гуфтам, қомат мега ку, ина мардона шаки мондем, қомат мега. Хоб, ина ҳозир ҳамира мемонем занонаша. Ана дар занонаш ду ракат фарзи ина бом дода мо мебинем. Қомат намега, сразу ният мекунад. Мақсад ки иҷа азонам никимони, азонам мешавад. Мешавад пасо баландаш кунӣ. Хуби ҷойнамоз дар ҳамие ки мақсад ки кӯдако барои омӯхтан хубай. Баъд дуюмаш ки калонсолое ки хатогиам доранд, мумкин ам хатогиҳошо ислоҳ кунанд. Баъзеҳо мақсад шарм мекунанд, намепарсанд, намера ҳеҷ кас. Ин ҳамин чизе аст барои хел шахсо. Инам як тӯҳфа шуда метавонад. Беҳтарин. Бародарои азиз, чӣ хеле ки диден, марҳамат, номеро болои экран меброя, заказ кунед, харидорӣ кунед. Бародар гуфтанд 4 бор шуд, ман савол медиҳам, лекин ҷавоб намегирам. Мехонем саволи ин бародар. Ассалому алайкум домлои азиз. Баъди салом ма якчанд саволро пешкашатон карданиям. Ҳангоми гӯристон рафтан дар сари гӯри ҳар як волидайнҳо, яке падару модару фарзанду аппаву хоҳар ва ғайра, алоҳида фотиҳа мегирӣ ё ин ки ҳамаро яке? Мақсад дар як гӯристон падарут хоб аст, модарут хоб аст, аҳл аёлут хоб аст. Гӯем ки аз як авлоди ту шояд то 3, 4, 5 нафар бошад. Оё ба ҳар кадоми ҳамин дуои алоҳида кунем ё ки як дуо бас аст? Як дуо барои ҳамаи онҳо кифоят мекунад. Мо шумо ҳамин як дуое ки ё талаби мағфирате ки барои ин аҳл аёли худ ва аҳл авлоди худ мекунем, барои ҳамаи ӯ иншоаллоҳ кифоят кунанда аст. Шарт нест сари ҳар гури онҳо да мо шумо нишаста ҷудо ҷудо дуову мағфират кунем. Дуюм, пештар ҳангоми гузаштани бародари калонӣ зани ӯро ба бародари хоб безан ё зандор баъди никоҳ карда бо занӣ медоданд. Оё ин амалу рафтор дуруст аст ё не? Чӣ мешуд ки инро шарҳу эзоҳ медодед? Агар бародар мегузарад, зани ӯ дар хона, гӯем вақте бешавҳар мемонад, оё ҳамура гӯем бародари дигараш ё додари ӯ гирифта метавонад, наметавонад? Баъзеҳо мегӯянд ки акам метавонаду додар наметавонад. Ин гуфтаи мардум аст, лекин ҳамаи ӯ метавонад. Вақте ки мисол ҳамон бародаре ки аз мо ва шумо аз хона гузашт, вақте ки зане ки гӯем то давраҳои бародармона янгамон буд, лекин вақте бародармон ки гузашт, ӯ дигар янгаи мо ва шумо нест. Хоб, дигар ӯ дар ин замон рухсат аст ки инам шариат ба хотири ҳамон фарзандое ки аз ӯ боқӣ мондааст ки сарсону саргардон нашаванд, гӯем боиси ташвишу боиси гӯем ки боз дар як ҳолатҳои вазнин дучор шудани ҳамин зан нашавад, ҳамина рухсат додан ки бародари чӣ калониш бошад, чӣ хурдиш бошад, никоҳ карда гирад, дуруст аст. Ягон ҷои залал зиён надорад. Ин дар назари шояд баъзе одамон нохуб тобад, лекин ин масъала масъалаи шариатӣ аст, бародари азиз. Албатта шариата худову ҳабиби ӯ аз мо ва шумо беҳтару хубтар медонад. Барои ҳамин ин масъала дар ҳеҷ кадоми мо ва шумо шакку шубҳае надошта бошем. Ҳар як гӯем ки бародаре ки занаш мегзарад, кадом бародаре ки хоҳад ӯро ба хотири фарзандош метавонад, бехотири фарзандош ҳам ки агар хоҳад гирад, ҳақ дорад, дуруст аст дар шариат. Бародаре дорам ки беш аз 20 сол боз касали рӯҳӣ мебошад ва чанд бор дар касалхонаи рӯҳӣ хобид. Муллоҳу табибҳои гуногун дуо хонданд, вале то ҳол шифо наёфтааст. Бош беш дар беш фақат папирос мекашад. Борҳо зориву тавалло кардем ки папиросро накашид, боз мекашад. Хоб, 2 бор дар намози ҷумъа овардамаш, як қадар хуб шуд, вале дигар наомад. Чӣ бояд кард ки шифо ёбад? Бо эҳтиром, мухлиси шумо аз Тугарак. Яъне албатта он касалиҳои рӯҳӣ ки вуҷуд доранд, онҳо дар ин намози ҷамоат иштирок карда наметавонанд, ба хотире ки онҳо ки ҷин доранд, яке аз зарбаҳои сахттарин ба сари ҷинҳо ин намози бо ҷамоат аст. Агар кадоми мо ва шумо пойбанди намози бо ҷамоат бошем, ҳеҷ вақт мо ва шумо касали рӯҳӣ намешавем. Яке аз зарбаҳои вазбине ки ба сари ҷинҳо меояд, Ин чи аст? Ана ҳамин намози бо ҷамоат, ҳузур дар намози бо ҷамоат аст. Ба ин хотир ин як бор ё ду бор омад, дигар ҷинҳо иро намемонанд ки ин дар намози ҷумъа иштирок кунад. Фақат ина метавонанд ин бародарҳое ки инҷа ҳозир Мавлоно машҳур одам аст дар хондани гӯем алайҳи ҷинҳо, инҷа бо як қисм бародарҳои дигарам вуҷуд доранд ки алайҳи ҷинҳо мехонанд. Шумо муроҷиат кунед, иншоалло ман барои шумо инҳоро тавсия медиҳам. Худо хоста бошад шифоро албатта ба ин фарзанди ту бошад, бародари ту бошад, Худо насиб мекунад. Ассалому алайкум домлои ширин забон. Худо забони шуморо боз ҳам ширинтару бурро гардонад. Мо як саволи маслиҳатомез дорам, илтимос ҳамин рӯз ҷавоб гӯед. Барои он ки ман аз роҳи дур омадам, дигар омада наметавонам. Ира як модар ҷумъаи гузашта нависонда будааст. Мо ки дигар гӯем ки вақтҳомон ки нашуд, ҷавобша нагардонидем. Хай шояд ки ин модар алҳол набошад, лекин ҷавобша мегардонем, шояд ки ба гӯши ваям расад. Аз роҳи дур омадам, дигар омада наметавонам. Ман модари 6 фарзанд, бо сабабҳои зиндагии хона бо шавҳарам ҷанҷол хӯрдем. Як сол боз қаҳрӣ ва ҳамхоба нестем. Шавҳарам бо ман мегӯяд ки намозҳои хондаи ту назди Худо қабул нест ва агар аз дунё гузарӣ, ман ки аз шумо розӣ нестам, шуморо бе ҷаноза мегуронам. Агар гапҳояш рост бошад, ман чӣ кор кунам? Илтимос ба ман гӯед ки чӣ кор кунам. Илтимос ҳамин рӯз ҷавоб гӯед. Бо эҳтиром мухлиси дӯстдори шумо аз участкаи Тосқалаи колхози Ленин. Ин модарам одами диндор будааст ки гӯем ки баъди ин қадар ҷангу ҷанҷол боз шояд пушаймон шуда бошад ва хостааст ки оқибаташ обод бошад. Як сол ҳаст ки бо шавҳари худ ҷанҷол дорам, ҳамхоба нестам. Хоб ин шавҳар аз ман розӣ набошад, гури ман чӣ гуна бошад, қиёмати ман чӣ гуна бошад, гуфта аз мо маслиҳат талаб карданд. Бародарои хеле азизу хеле гиромӣ, инҷа да саволҳо дар ин боб хеле зиёд. Ман 3-4 савол фақат махсуси шикояти мардҳо аз занҳо ҳаст ки атрофи ин барои мо чӣ маслиҳат медиҳӣ. Ҳабиби Худо дар ҳадисҳои муборак мефармояд: айюма имраатин матат ва завҷуҳа анҳа розин дахалат алҷанна. Бибин, хеле бо диққат бошен. Метавонен ин суханҳоро ба модарҳову ба занҳову ба хоҳарҳову ба янгаҳое ки дар хона дорен рафта расонем. Ҳабиби Худо фармуда истодааст: кадом зане ки пеш аз шавҳар ҷона ба ҳақ таслим мекунад, пеш аз шавҳар аз ин дунё мегузарад, айюма имраатин матат ва завҷуҳа анҳа розин. Ҳабиби Худо мегӯяд: лекин шавҳари ин зан аз ин зан бисёр розӣ ҳаст. Ба тақдири илоҳӣ ҷона ба ҳақ таслим кардааст, лекин шавҳар бисёр ғамгин аст. Ба хотири чӣ ғамгин аст? Ба хотири ки ин зане буд ки зане гӯем фармонбардор буд, зане буд ки ҳамеша дар хизмати мард қоим буд, ҳамеша сухани марда барои худ гӯем ки як қарор, як ҳукм қарор медод. Бо ин хотир ин мард ки дӯсташ медошт, барои рафтани ин зан, барои гӯем мурдани ин зан, ин шавҳар ки ғамгин аст ва розӣ аз ин зан аст, ҳабиби Худо гуфтанд 8 дари ҷаннат мунтазири ин зан аст. 8 дари ҷаннат. Ҳар дари, бибин шумо дар хонаҳо, хонаҳо дорен, 4 хонаҳо дорен, 5 хонаҳо дорен. Ҳар хонаи ту инуш аз инуш дигаргун аст, инуш аз инуш зеботар аст. Ҷаннатам ҳамчунон аст. Ҳар дари ӯ ба худаш боз кӯшкҳои ҷидо дорад, ҳар кадоми ӯ ба худаш хӯрокҳои алоҳида дорад, ҳар кадоми ӯ ба худаш роҳатҳои гуногун дорад. Ҳабиби Худо мегӯяд ҳамаи ин дарҳо мунтазири ҳамон зане ҳаст ки шавҳар аз ӯ агар розӣ бошад. Лекин агар шавҳар розӣ набошад чӣ? Ҳабиби Худо гуфтанд: ла туъзи имраатун завҷаҳа фи дунё илла қолат лаҳу زوجته من الحور العين لا تؤذيه قاتلك الله فإنما هو عندك دخیل یوشک ان یفارقک الینا. حبیب خدا گفتن وقتی که زن در دنیا مرد آزار میدهد، گویم به بالای مرد فرمان برداری فرمان میدهد، سخنهای گویم بلند میگوید، به اجازت شوهر هر کاری را که خواهد انجام میدهد، بالای شوهر گویم قواق دارد، خوب قبول نمیکند شوهر. حبیب خدا گفتند که به جانب این زنهای دنیایی آن حورهایی که منتظر و این زنهایی که به شوهرها فرمانبرداری نمی کنند، آزار می دهند، حورهای جنتی به جانب این زنهای دنیا از جنت صدا می دهند، می گویند. وقتی می بینند مرد خیلی گویم در حالت ناخوب قرار دارد، خیلی گویم خسته شده است از حساب این زن بدفعل، حورهای جنتی چی می گفتند؟ لا تؤذی قاتلک الله. ای زن دنیایی، این شوهر آزار نته، خدا تو را هلاک کند. قاتلک الله، خدا تو را قتل کند. فانما هو عندك الدخیل، یقین دان که این مردها در پیش شما موقت هستند، اینا در نزد شما مهمان هستند. یوشک ان یفارقک الینا، زود است که این شوهرهای شما نزد ما می آیند، زود است. این گویم یک ندای، یک فریاد از جانب حورهای جنتی نسبت همون زنهای می شود که در دنیا شوهرها را آزار می دهند. شوهرها از اونا ناراضی هستند، میگوید من از همین زن خود راضی نیستم. وقتی که راضی نباشد، واللهی که تو را عبادت ها دیگر فایدت نمی کند. اگر شبان روزن عبادت داشته باشی، در برابر این اگر شوهر از تو راضی نباشد، حدیث ها و آیت های بیشمار دلیل های وجود دارد که عبادت ها در نزد خدا قدر و قیمت ندارد. لو كنت آمرا احدا ان يسجد لأحد لامرت المرأة ان تسجد لزوجها تعظیما لحقه. حبیب خدا میگوید آدم آدم سجده کردن جایز نیست. ببین ما و شما سبحان ربی الاعلا گفته پیشانی ها ما خدا را سجده میکنیم، انا همین گونه سجده برای آدم جایز نیست. اگر پیش یک آدم کارمان افتد، یا که گوییم که در پیش یک آدم ما و شما یگان مسئله در متهم مانیم، در پیش پای او غلطیدگی آدم تعظیم کرد، این در نزد شریعت حرام است، این جایز نیست. لیکن حبیب خدا میگوید اگر آدم آدم سجده کردن درست میشد، هر آینه امر میکردم اینکه زنها شوهرهاشون سجده کنند، زنها شوهرها را سجده کنند، تعظیما لحقه، از حساب بزرگی که خدا این حق بالای شوهرها داده است. افسوس که اگر این مادرای ما چرا پیروی زن حضرت زبیر نمیشوند، این مادرای ما چرا پیروی زن حضرت ایوب نمیشوند که حضرت ایوب بعض روایت‌ها تا 14 و تا 16 سال بالای تخت سنگ خواب بود، رحیمه عائلش خدمتش میکرد. ببین تا 14 تا 15 ساله حضرت ایوب بالای یک تخت سنگ، وجود حضرت همه درمند، رحیمه او را خدمت میکرد. امروز من باوری دارم که از حساب بعض زنهایی که گوییم که معرفت و خدا ترسی ندارند، شاید یک ماه طاقت نگاهبین شوهرها نداشته باشند، یک ماه. حالا که باید این گوییم که این زنهای جامعه ما و شما پیرو اینها شود تا که آخرتشان آباد شود. حضرت زبیر زن داشت، همه شما شاید این قصه را شنیده باشین، به نام ام سلیم بود. ام سلیم مادر انس، بسیار زن دیندار بود، بسیار بسیار. وقتی که خبر موت شوهر ام سلیم را ابو طلحه شنید، ابو طلحه وقتی که شنید بسیار خرسند شد که شوهر ام سلیم از دنیا گذشت. به خاطر چی خرسند شد؟ به خاطر که ام سلیم بسیار زن آلفته و بسیار زن زیبا و بسیار زن دیندار بود. و ابو طلحه که یکی از مردهای خیلی با دولت بود، در حال گفت من الحال خواستگاری میروم و یقین میدانم که من دولت زیاد دارم، ام سلیم این پیشنهاد مرا رد نمی کند. لیکن وقتی که به خاندان ام سلیم در آمد و ام سلیم از او پرسید باعث چی خانه من مهمان شدی؟ گفت میخواهم تو را در نکاح خود درآرم. گفت تو نمیدانی که نکاح مسلمان به کافر درست نمیشود. اون زمان ابو طلحه ایمان نآورده بود. ابو طلحه میگوید فکر کردم که شاید که پول میخواهد، مال میخواهد. گفتم من از زرد و سفید بسیار دارم، یعنی مقصد از زرد و سفید طلا و نقره زیاد دارم. ام سلیم گفت که من برای طلای تو و برای نقره تو هیچ حاجت ندارم، لیکن فقط پیشنهاد دارم که در بدل مهری که برای من نصیب میگردانی اسلام بیار، همینش برای من کفایت میکند، برای من مهر ندی. وقتی که ابو طلحه دید که هیچ علاج ندارد، اسلام آورد. گفت با دست کی اسلام میارم؟ گفت با دست خود من. بگو لا اله الا الله محمد رسول الله. ابو طلحه وقتی میگوید این کلمه را عرضه کردم و با این ام سلیم گوییم که خانه‌داری میکردیم، یک جای حیات به سر میبردیم، از او فرزند تولد شد به نام ابو عمیر. ببین بسیار دوست رو یک بود. بگوید حتی حبیب خدا با این طفل در کتاب میگوید که حتی بازی هم میکرد. بار همین طفل، من قصه را کوتاه میگویم، همین طفل وقتی از دنیا گذشت، ابو طلحه که آدم روزه‌دار بود، ام سلیم تا بیگاه آمدن شوهر همین کودک چیکار کرد؟ میگوید شست و کفن کرد، در خانه دیگر برده گذاشت. وقتی که ابو طلحه آمد از فرزند پرسید، گفت کمی بیتاب است. گفت کمی بیتاب است، لیکن الحال خیلی حالتش خوب شدگیست. گفت در سرخانه پرتاب. میگوید ابو طلحه را از آب و آن چیزی که در خانه داشت همش آماده کرد، برای او تیار کرد. وقتی خوراک خوردن شب، میگوید همین ام سلیم با همین ابو طلحه باز خانه‌داری کرد. از قسم سحر گفت ای ابو طلحه، گفت اگر یک شخص در نزد ما تو یک چیز را عاریت آمده گذارد، آیا همون چیزی همون پس گرداندن به ما و شما ضرور است؟ پس گفت بله، البته آن چیزی که از دیگر نفر است از حق ما و شما نیست. گفت یقین دان که همون ابو عمر امشب جان به حق تسلیم کرده بود. حضرت ابو طلحه در حیرت ماندند، آخر چرا مرا خبر نکردی؟ اینقدر ناز و ضیافتی که بهر من کردی، با همراهی من باز خانه‌داری کردی. ام سلیم در جواب گفتند تو روزه‌دار بودی، اگر من این خبر مصیبت به تو میرسانیدم هر آینه تو از این آب نان نمیخوردی، شاید که در وجود تو یگان خستگی و درمندی پیدا میشد. وقتی که میگوید ابو طلحه این گویم قصه را نزد حبیب خدا گفت، حبیب خدا دست برداشت و گفت خدا در این شبی که شما خانه‌داری کردین خدا فیض نصیب کند. گفته دعا کردن صحابه هایی که بعد حبیب خدا ابو طلحه را دیدن، میگوید از این زن 10 فرزند تولد شد که همگی حافظ قرآن بودند. به خاطر چی؟ به خاطر که این زنها خدمت در شوهر میکردند. و الا اگر از خدمت امروز گویم زنهایی که دور هستند، شوهرها از آنها ناراضی هستند، یقین دانند که باور کنین عاقبت خوب ندارند. اونا حتی اگر گوییم کدام انسانی که اونا را جنازه خواند، جنازه میخواندگی اونها را جنت نمیبرد. دلارام باشد زنی نیکخواه، ولیکن از زنی بد خدایا پناه. امروز زنای هست дар мо шикоят омадааст дар инҷа ки дар боби ҳатто гӯем як бародар аз мо савол кардааст ки агар дар никоҳ риш надошта бошӣ оё никоҳ дуруст мешавад ё намешавад. Майлаш ин масъала он қадар масъалае гӯем ки риш дар никоҳ он қадар масъалаи муҳим нест, лекин имрӯз чандин бародароре ки мисол моҳо чи дар инҷа ва чи берун аз шаҳр вақте ки бо ӯ мулоқот мекунем ва мисол мебинем бо як сину солу ё гӯем ки мисол яке аз суннатҳои пайғамбари худоро мехоҳад бедор кунад, оилаҳошон намемонанд ки инҳо риш бигзоранд. бибин, оилаҳо намехоҳанд ки фармони худо ва фармони пайғамбари худо чӣ кор шавад, иҷро шавад. Аллоҳ дар Қуръон إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهینا. خدا میگوید کسی که در دنیا مرا آزار میدهد، حبیب خدا میگوید کسی که حبیب خدا را در دنیا آزار میدهد یقین داند که لعنت من بالای اوست. آزار دادن خدا و پیغمبر چیست؟ فرمان او را اجرا نکردن است. علیه آیت قرآن و احادیث های رسول اکرم برآمد کردن میگویند این آزار دادن خدا و آزار دادن پیغمبر خداست. پس آیا ما و شما از کجا طاقت عذاب خدا را داریم؟ دلارام باشد زنی نیکخواه ولیکن از زنی بد خدایا پناه. حضرت سعدی هم گفتن آدمی گفتن زنی نیکخواه گفتن دلارام است. اگر زنی نیکخواه باشد، زنی گویم که با عبادت باشد، زنی باشد که با قدر شوهر میرسیدگی باشد، شوهر از او راضی است، این زن زن دلارام میگن، این دلی همون مرد آرام کننده است. ولیکن از زنی بد خدایا پناه. لیکن حضرت گفتن خدایا اگر در تقدیر من همین زنی بد باشد، خدایا از همین زنی بد به سوی تو پناه طلب میکنم. تهی پای رفتن به از کفش تنگ، بلای سفر به که در خانه جنگ. حضرت میگوید تهی پای رفتن به از کفش تنگ. اگر همین کفش ها، همین پتینکه هایی که گوییم در پای ما تنگ هستند و پای ما و شما را آزار میدهند، ببین تهی پای رفتن به از کفش تنگ، از این گونه پتینکه را پوشیدن در پای لیج رفتن بهتر است گفتند. بلای سفر به که در خانه جنگ. سفر همه وقت مشقت دارد، عذاب دارد، لیکن حضرت گفتند انا همون بلای سفر من برای خود اختیار میکنم زمانی که در خانه اگر من در پیش زن خود قدر نداشته باشم، اگر زن مرا در خانه احترام نکند، برای من همون بلای سفر و عذاب سفر برای من بهتر است گفتند. ببین، یعنی از این گونه زنی که انسان دارد که همیشه در گویم که آزار او روبرو هست، حضرت گفتن از این در نبودن اون زن بهتر است، نداشتنش بهتر است. به زندان قاضی گرفتار و به که در خانه بینی در ابرو گیره. حضرت گفتن زندان قاضی گفتن خیلی گفتن خوب است برای آن کسی که اگر در خانه زن دارد که همیشه قواق دارد، هیچ وقت چهره کشاده ندارد، مرد خوب قبول نمیکند. ولی ببین بعضی زنای خدا ترسی هست که خدا رحمت کند، شوهر دیدن را تبسم میکنند، شوهر استقبال میگیرند، دستهای شوهرها را بوسه میکنند. لیکن بعضی زنهای دیگر هست که شوهر دیدن برابر وجود او دیگرگون میشود، قواق در وجود او پیدا میشود. انا حضرت همون را گفتم به زندان قاضی گرفتار و به که در خانه بینی در ابرو گیری. سفر عید باشد بر آن کت خدای که بانوی زیشتش بود در سرای. گفته است برای آدمی که بانوی زیشت دارد، برای کسی که زنی بد دارد، زنی ناخوب دارد، این گفته است همون سفر در بودنش برای او عید است. گفته است همین سفر هم که عذاب دارد، از خانه بیرون بودنش گفته است خیلی برای او خوب است وقتی یک بانوی ناخوب، زنی ناخوب در حولی او سیر و سیاحت دارد. از این خاطر از همه خواهرها، از همه مادرهایی که صدای ما را آینده میشنوند، از شما خواهش ما همین است شوهرها را احترام کنین، به قدر شوهرها رسین. اون میگوید یک شوهر بود، میگوید پشتش میگوید همین تا گویم که یک گوشت زیادی داشت. ولی بعضی زنها شوهرم ریش مانده است، شوهرم بدرو شده است، بیزیب شده است، گویم دیگر هر خیل گویم صفتهای ناخوبه در راست همون شوهرها میکنن. یک مرد بود میگوید بسیار یک پشتی همین تا یک گوشتی زیادی داشت، کوزه پشت میگویند، و بسیار شکلش هم بینهایت شکل بیزیب بود، لیکن زنی بینهایت خوب داشت، بسیار یک زنی خدا ترس داشت. لیکن میگوید وقتی این شوهر که می آمد، همین مرد کوزه پوشت، همین مرد گویم که نه چهره خوب داشت نه صورتی خوب داشت، وقتی به خانه که می آمد، زن که زنی خدا ترس بود، در حال میگوید استقبالش میگرفت، قبولش میکرد، حتی پایهای همو را میگوید با دست خودش میشوست. پیش از طعام دادن میگوید دستهای همین شوهر را میشوست. این شوهر میگوید وقتی این خدمت از زن دید، یک بار مغرور شد. بعد گفت ای زنه، گفت از تو یک سوال دارم. گفت چی سوال داری؟ گفت در همین دنیا از همه دیده کی را دوست میداری؟ این شوهر فکر کرد که البته خیلی خیلی مرا دوست میدارد که این دست و پای مرا همیشه میشوید، خوب استقبال میگیرد. گفت شوهر خوب میشد که این سوال از من نمیدادی، برعکس این سوال میدادی که از همه در دنیا کی را بد میبینی؟ گفتن خیلی پس از تو سوال میکنم از همه دیده در دنیا کی را بد میبینی؟ گفت واللهی که از همه در بدترین انسانی که بد میبینم این تو هستی. گفت این تو هستی، لیکن به خاطر قیامتم من خدمتی در تو کرده ایستاده ام، لبخند میزنم، خنده میکنم به سوی تو، به خاطر که در جمله صابرین و شاکرین خدا مرا نویسانده گرداند. من به این خاطر گفت در تو خدمت میکنم. بین در چگونه مردهای کوزه پوشت و مردهای بی صورت در زنها خدمت میکردن. امروز که الحمدلله این گویم این جوانای ما را ببینین، این مردها را ببینین که چقدر صورتی زیبا دارن، سیرتی خوب دارن. پس وقتی اینها که موردی به احترامی قرار گرفتن، وای به حال همون زن، وای به حالش. وگر پارسا باشد و خوش سخن، نگه در نکویی و زشتی مکن. زنی خوشمنش خواه نه روی خوب، که آمیزگاری بپوشد عیوب. حضرت سعدی گفتند وگر پارسا باشد و خوش سخن، نگه در نکویی و زشتی مکن. دادر عزیز گفت وقتی زنگیری میرای ببین همون زنک خدا ترس است، سخن خوش دارد، معامله خوب دارد، دیگر چهره او را جدا نکن که خوشرو هست یا نیست. زنی خوشمنش خواه نه روی خوب، که آمیزگاری بپوشد عیوب. ببین تو زنی خوشفعل برای خود جدا کن، زنی زیبا برای خود جدا نکن، زیرا همون خدمت‌های خوبی زن تمام آن کردارهای گویم که همون سکه و صورت ناخوبه که زن دارد، همه اون عیبه هاش میپوشانه زمانی که اگر وی خدمتگاری در شوهر باشد. برای همین از این مادر عزیز ما خواستمان همین است که از شوهر عذرخواهی کو، پیش از مردن توبه به سوی خدا کو تا که شوهر تو را میبخشد. بعد انشاءالله تو همون کوشکایی که گفتیم تو صاحب میشوی. ولی بسیارش روزه های مریم میگیرن و روزه های 3 روزه میگیرن و دیگر دیگر، لیکن شوهر هیچ احترام در خانه نداره. از همه این ده مهم، از همه ده مهم همون احترام شوهر است. به نام خداوند بخشنده مهربان و صلوات بی پایان بر رسول خدا یعنی حضرت محمد صلی الله علیه و سلم، و دعاگویم از بهر شما برادر اسلامی که همیشه سربلندی ها در راه اسلام نصیبتان گردد. و یک سؤال نافهم دارم که میخواهم پاسخ بگیرم. در کتاب دقایق الاخبار و مناقب الابرار خواندم که خداوند برای مردهای جنتی حورها آفریده است که در سینه های آن حورها نام شوهر و نام الله نوشته شده است. من گفتنی هستم که مادامی که هر مرد حور خود را دریابد، زن نکاحی در دنیا کجا می شده باشد؟ بابای حاجی بسیار از شما معذرت می خواهم که شما را تشویش دادم. ما در آخر التجا دارم که من رنجور کسلی دل هستم، در حق من دست دعا بردارید. با احترام یک برادر اسلامی شما و شما را به حمایه آن ذات پاک می سپارم که تا یک تار موی شما کم نشود. خدا شما را شفای کامل و شفای عاجل نصیب کند. از ام سلمه این برادر ما پرسیده است که هر مرد در جنت که حور داشته باشد، این زنای دنیایی کجا می شوند؟ بار ام سلمه که مادر ما و شما زن پیغمبر خدا بود، از پیغمبر خدا پرسید ای حبیب خدا، این مردها در جنت حورها را صاحب می شود، پس این زنهای دنیایی چی می شوند؟ Ҳабиби Худо гуфтанд занҳои дунёӣ дар ҳусну ҷамол аз ҳурҳо дида зеботар мешаванд ва ҳар касе ки дар дунё кадом занеро ки соҳиб буд, Худо ҳамун зана оварда бо дар никоҳаш медарорад, бо дар дасти ҳамун мард таслим мекунад. Ана агар ҳамунҷа ки ту гӯем ки агар зани хизматгору зане будӣ ки ин мард аз ту розӣ буд, қабулат мекунад. Ва илла агар ту зани озордиҳандаву зани гӯем ки амта дилхарош бошӣ, ҳамунҷа ҳам шавҳар аз ту мегрезад. Агар аз ҳурдам ки зебо бошӣ, туро вай қабул намекунад. Ассалому алайкум ҳоҷи муҳтарам. Агар ҳоҷиро аз ҳаҷ омад бо гулдаста пешвоз гирем иҷозат аст? Яъне ҳоҷӣ меояд, баъд бародарои мо ва шумо бо гулдаста пешвозш мегиранд. Оё ҳамин иҷозат аст? Бале, иҷозат аст. Гулдаста додан ин ягон гӯем ки ино балки суннат ҳастанд. Шумо метавонем падартона, модартона, занҳотона гулдастаҳо оварда тақдим кунед. Дар хонаҳотон метавонед ки шумо гул оварда гузорен, гул парварӣ кунед. Ҳама ино суннатҳои пайғамбари мо ва шумо ҳастанд. Ба ин хотир вай аз як роҳи дур омадааст. Вай қоидаи ҳабиби Худо вақте ки ба сафар мебаромад, ду ракат намоз мехонд дар масҷид. Баъд аз онҷа ки мегашт меомад, боз дар ҳамон масҷид ду ракати дигар барои сиҳату саломат омадани аз мусофиратиш мехонд. Гоҳ назди Фотима мерафт ва Фотимаро бӯса медод баъди аз сафар омаданаш. Ба ин хотир ҳоҷиёро агар мо ва шумо ҳар гунае ки истиқбол гирем, албатта ба албат ҷоиз аст, дуруст аст, метавонем. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ. Бо як савол муроҷиат мекунам. Оё одаме ки геморрой яъне бавосир дорад, чӣ гуна мустаҳаб кунад? Об зарар дошта бошад, метавонад ки ҳамон мавзеъро нашӯяд? Яъне геморрой вақте ки дар кадоме агар ин дард вуҷуд дошта бошад, ина бавосир мегӯянд, мустаҳаб карданаш чӣ гуна бошад? Аслан бародарои хеле азизу гиромӣ, ҳабиби Худо неъматони мағбунун фиҳимо касиру мин аннос. Бибин, алъофияту валфароғ. Расули акрам мегӯяд ду неъмате ҳаст ки шумо бисёри бисёр пушаймон мешин баъди рафтани ин ду неъмат. Ин яке тани сиҳат аст, дигараш оромӣ ҳаст. Ба ин хотир тани сиҳат бисёри бисёр неъмати калон аст. Додарои азизу гиромӣ, коре кунем ки шумо дар ин рӯйҳои гӯем он чизе ки хунук аст, вақте ки менишинен ин геморрой пайдо мешавад, ё бо оби хунук вақте ки мустаҳаб мекунен геморрой дар шумо пайдо мешавад. Аз ин хотир шумо ҳамеша бо оби гарм таҳорат кунед, ҳамеша ба оби гарм. Дар тобистонам ки агар тавонен оби гарм истифода баред ва дар дастон ҳамон латае ки дорен, ҳамон қатъи ҳама мавзеъҳоеро ки шумо об мерасонен, ҳамон замон қоқ кунед, таротар напӯшед. Зеро аксари ҳамин гӯем ки касалҳое ки имрӯз дар беморхона ҳама бачаҳои намозӣ ҳанд. Бубин, чи аз геморрою чи аз ин касале ки гӯем ки об меравад аз ӯ, ҳама ҳамин дар ҳолате ки ҳанамун гӯем таҳпӯшҳои мо ва шумо дар ҳолати мустаҳаб мекунем, қоқ намекунем, тар мемонад, анамун ҳолат дар ин вуҷуди мо ва шумо дарманд мешавад. Мо ва шумо дар ин бемориҳо мубтало мешавем. Барои ин ба оби гарм шӯен, қоқ кунен, баъдан шумо аз ҳамон берун шавед, то ки шумо бемор нашавед. Вақте бемор шудӣ, дигар ту дар намози ҷумъа иштирок карда наметавонӣ, ту дигар намоза ба ҳузури дил хонда наметавонӣ. Барои ин ҳамеша бо оби гарм таҳорат кунед. Лекин касоне ки геморрой доранд ва гӯем ҳамун бавосиру об дар ӯ залал мерасонад, таркш кунад, ҳамун мавзеъро нашӯяд, тамоман ҳамун мавзеъда об нарасонад. Бидуни расонидани об намоз барои ӯ дуруст мешавад. Ассалому алайкум бобои ҳоҷи Мирзо. Ман сокини Душанбе шаҳр буда, худ зодаи Кулоб шаҳр мебошам. Рост дигар ман дар Душанбе кассета ва дискҳои шуморо бисёр дидам ва тамошо кардам, аммо шуморо аз наздик надида будам. Ҳоло шукронаи Худо мекунам ки шуморо аз наздик мебинам ва бо шумо намоз мехонам. Бобои ҳоҷӣ, бо шумо як ду савол доштам. Намози қаср гуфта кадом намозро мегӯянд? Оё ба ҷои намози қаср намози пурра хонем намешавад? Дуюм, намози шукри вузӯ гуфта кадом намозо ҳаст ва чӣ хел хонда мешавад? Масалан, намози қаср гуфта вақте мо ва шумо аз ҳаминҷа ки сафар кардем ба Душанбе, мо ва шумо мусофир ҳастем. Агар нияти мо ва шумо то 15 рӯз бошад, лекин аз 15 рӯз зиёд бошад, мо ва шумо мусофир нестем. Роҳ да мусофирона мехонем. Душанбе ки рафтем, мо ва шумо одами муқимӣ, яъне одами ҳамунҷа ба ҳисоб меравем. То 15 рӯз агар нияттон бошад, шумо мусофирин. Меравем дар ҳамунҷа намозҳое ки 4 ракат фарзанд, 2 ракат шумо мехонед. Агар мабодое гӯем ки мисоле не, ман 2 ракат не, 4 ракат мехонам, ту гунаҳгор мешавӣ. Гунаҳгор мешавӣ. Яқин донед ин ояти Қуръон аст ки шумо намозҳоро дар мусофирати қаср кӯтоҳ кунед, 4 ракатро 2 ракат кунед. Ба ин хотир агар мо гӯем хай ҳама шароитмон хуб аст, ҳеҷ мондагӣ надорем, ин оби гарм ҳама ҳаст, не 4 та мехонем, дар ин 4 таи хондагӣ ту гунаҳгор ҳастӣ. Ту фармона иҷро накарда истодаӣ. Ин як мукофоте ҳаст ки Худо барои ту додааст дар ҳолати мусофирӣ. Шукри вузу гуфта ҳамин баъди таҳорат кардан, вақте ки мо шумо таҳорат кардем, буд кардем, 2 ракат намоз баъди ҳамин таҳорат хонем, ҳамро шукронаи вузу мегӯянд. Ҳар сураеро ки мехоҳӣ хондан бигир, бисёри бисёр савоби калон дорад. Ҳазрати Билол ҳабиби Худо шаби меъроҷ дар ҳадисҳо мегӯяд, ман гӯям ки овози қадамҳои Билола дар ҷаннат шунидам. Вақте ки ҳазрат мегӯяд поён омадам ва Билола гуфтам овози кафшҳои ту дар ҷаннат садо дод. Ба чӣ хотир аст? Ҳазрати Билол гуфтанд ҳамеша таҳорат ки мекардум, 2 ракат намоз аз паси ӯ мехондум. Шояд ки ҳамин амали ман дар назди Худо хуш омада бошад ва садои кафшҳои ман дар ҷаннат садо дода бошад. Ба ин хотир шумо агар таҳорат кунед ва баъди ӯ 2 ракат намоз хонед, бисёр савоб дорад. Ассалому алайкум акай ҳоҷи Мирзо. Мо як гурӯҳ мухлисони шумо аз масҷиди деҳияи Обшорон ноҳияи Ёвон саломи худро мефиристем ва инчунин аз номи раиси деҳамон ва муллои деҳамон ва шайхи покдоманамон ба шумо саломатӣ, умри дароз бо баракотро хоҳонем. Дар паноҳи Худо бошед ва дуо кунед ки бо ҳамроҳии қавм бемориҳои моро шифо диҳад. Худои меҳрубон ин бародарое ки аз ноҳияи Ёвон, аз деҳаи Обшорон аз мо ва шумо дуо хостанд, Худо ҳамаи бемориҳошона шифои комил ва шифои оҷил насиб кунад. Амин ва раббал оламин. Бисмиллоҳи раҳмони раҳим. Салому сулҳу оромӣ, саломатӣ ва умри дарозро аз Аллоҳ ба шумо ҳоҷи Мирзои муҳтарам ва ҳозирини ҳамин ҷамоат дуо талабам. Ману ҳамсарам якҷоя зиндагӣ мустақилона дорем. Касе аз калонтарҳои мо ба мо нест ва шукри Худоро ки ба мо фарзандҳои ато кард, духтар. Рӯзҳо ман дар кор ҳастам ва ҳамсарам бо кору бори хона ва тарбияи фарзанд. Аз бас ки вай аз саҳар то бегоҳ ба кори хона ҳаст, бисёртар дар назди кӯдак лухтакҳоро монда ба кори хона машғул мешавад. Рӯзе ба хона меҳмон омаду пас аз бозичаҳоро дидан аз ман хоҳиш кард ки ман онҳоро аз хона дур кунам. Ӯ бол аст. Гуфт оё ин дуруст аст? Шумо чӣ мегӯед дар ин бора? Бозича дар пеши кӯдак куш будааст. Бозичаҳое ки имрӯз гӯем дар мағозаҳо мефурӯшанд, мо шумо барои кӯдакомон мехарем. Меҳмон дидан баробар гуфтанд ин бозичаҳоро дар хона иҷозат нест. Хуб мешавад ки ин бозичаҳоро аз хона дур кунед. Хуб мешавад ки шумо бозичаҳое ки сурат набошанд бигиред, бозичаҳое ки шакли сурат надошта бошанд. Ин як хел хонаҳо мерай, як сага мебинед, охи офарин ӯ сага калониш. Агар ӯро мисол дар шаб мебинӣ ту ё дар як ҳолати нохуб мебинӣ, як одам, як ҳоҷӣ, валлоҳӣ ки гуфтанд ки вақте ки дар хонам даромадам бегоҳ буд, гуфт болои ҳамон диване ки хоб мекунам, барои ҳамин кӯдак ма гуфт аз кадом шаҳри дурдаст, ҳамон тарафҳои Россия, гуфт як луфтуки калон оварда будам, ҳамонро дидам, гуфт бовар кунед, гуфт тамоми вуҷуд ма ларза гирифт, гуфт ба ҳамон луфтуке ки дар ҳамон хона дидагӣ аст. Ба ин хотир шумо хуб мешавад ки ҳамон мошинчаҳое ки вуҷуд доранд, хуб бесурат бошанд, инаш беҳтар аст. Дар асл ҳар хонае ки сурат бошад ё бозичаҳое ки ба сурат монанданд, он хонада дигар малоикаҳои раҳмат намедароянд. Барои ин беҳтарини сураташ харен, бозичаҳоро бихарен, фақат бозичаҳое ки мисол гӯем ягон овоз дошта бошанд ва сурат надошта бошанд. Ҳар хел шаклҳош ҳаст ку имрӯз, ҳамон бесуратҳоша гирен, инаш хубтар мешавад. Зеро ҳазрати Оиша Сиддиқа давраҳое ки ҳабиби Худо гирифта будаш, бисёр хурдтар буд, лекин дар дасташ луфтукбозӣ мекард. Ҳабиби Худо аз бозӣ кардани луфтук ҳазрати Оишаро манъ накарда буданд. و آخران درباره زندگانی صحابه های محمد میخواستم هر روز جمعه نقل میکردید. خیلی انشاءالله وقتا شود درباره این صحابه های پیغمبری خدا هم حکایه میکنیم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم حاجی میرزا، بنده در شهر قزان تحصیل علم دارد. فتحه های شما را در آنجا گوش کردیم و امروز به این مسجد آمدم. روزهای نزدیک باز سفر دارم، در حق ما دعا کنید. با احترام مخلصان اشدی شما در شهر قزان طالب علم هستیم. خداوند شما را ذهن ذکی و فهم کامل و علم با عمل خدا نصیب کند. آمین و رب العالمین. السلام علیکم استاد عزیز، ما بیمار هستیم، از شما خواهش داریم که از درگاه خدا طلب دعا کنی در حق ما که ما طالب علم هستیم. یک سوال دارم، چشم پریدن چه خیل است از روی نظریه اسلام؟ التماس جوابش را گردانید. برادر عزیز و گرامی، چشم پریدن این از نظر اسلام هیچ نظری ندارد، هیچ معنی ندارد که وقتی که دست انسان گوییم که سیخ میزند یا چشمش گویا میپرد، خب یا دیگر چیزها هستن، یا خرافاتن، همه اینا، همه این افسانه هستن. اینا گویا که از غیب ما و شما یک خبر پیدا میکنیم گفته، هر خیل اینا تماما از نظر اسلام ناجایز هستند. درود و رحمت به شما باد ای بهترین فرزند این شهر کولاب. شب و روز منت نشود، با اهل و عیالم در حق تو دعا میکنیم. دعای خیر برای این دیگرگونی هایی که از نیکی عبارت است در مردم این شهر و جمهوری پیدا کردی. در حفظ خدا باشی همیشه. و یک سوال دارم، ظلم چی معنی دارد و چی هست؟ ظلم چیست؟ ظلم کردن یک آدم دشنام میتی ظلم است، یک آدم حقش میخوری ظلم است، یک آدم غیبت میکنی ظلم است، یک آدم پول میتی در عوضش پرسنت طلب میکنی ظلم است، یک آدم مجبور، امروز این مسئله هم بسیار است، یک وجب یا یک متر یا 10 متر زمین او را به ضرب زوری از دست او میگیری، اینم ظلم است. یا یک آدم بیگناه برده لط و قین میکنی ظلم است، یک آدم قتل میکنی ظلم است، با یک برادرت قهری میکنی ظلم است. حبیب خدا گفتن اتقوا الظلم فان الظلم ظلمات یوم القیامه. شما از ظلم ای مردم مسلمان پرهیز کنین، زیرا که این ظلم هایی که در دنیا کردین همه این تاریکی های روز قیامتتان هست، تاریکی های روز قیامتتان هست. انسان باید که ظالم نباشد. عکس ظالم این شفقت است، مهربانی است. همیشه ما باید که رحم داشته باشیم، همیشه باید که ما و شما مهربان باشیم، ظلم در ما و شما نباشد. قصه ها در میارد که بار حضرت موسی در یک بیابان میرفت، به ناگاه میگوید یک پرنده سفید آمد بالای کتف حضرت موسی نشست و گفت ای موسی، ای پیغمبری خدا، مرا از این عقابی که از پس من صید کرده ایستاده است نجات بده. خواستن رحم حضرت موسی را سنجند. حضرت موسی در حال میگوید این پرنده سفید گرفت و در آستینش انداخت. همین زمان عقاب میگوید آمد و گفت ای موسی، گفت این صید من است، این لقمه من است، و رها کن. گفت حضرت موسی، حضرت موسی گفت بسیار خوب میشود ای عقاب، گفت برای تو یک گوسفند میدهم و همین پرنده سفیدی که از من نجات طلب کرده است همین به تو ندهم. گفت نه، گفت گوشت گوسفند برای من خوب نیست. گفت بسیار نیک میشود. گفت ای عقاب، از همین ران گوشت پای خود به تو میدهم، لیکن رحم بر همین پرنده بکن. همین زمان میگوید این پرنده از آستین حضرت موسی وقتی شنید این کلام موسی را از آستین بیرون شد و پرید و گفت من جبرائیل هستم. گفت و اون عقابی که بود گفتن من میکائیل هستیم، آمدیم تا که رحم تو را گفت بسنجیم که تو تا چه اندازه رحم داری. از این خاطر مسلمان باید رحم داشته باشد، مسلمان باید شفقت داشته باشد. همین مسلمان همین است. ابو موسی اشعری چی گفتن؟ حبیب خدا گفت همان مسلمان مسلمان است که از دست و زبان او کسی آزار نیابد. یک قصه کرده بودیم، یک ظالم اگر یادتان باشد میگوید یک کمپیر یک خانه عادی داشت بیچاره، خانه های بلند آشیانه و گویم خانه های این تا بهبود، یعنی هیچ بهبودی نبود، یک بانگی خانه داشت. وقتی که میگوید سحر میشد، سحر از خانه بیرون میشد، از پی طلبیدن میشد، بیگاه میآمد همون کلبه فقیرانه خود در داخل میشد. باری میگوید سحر آمد، برآمد، بیگاه میآید که خانه نیست، درکش نیست. در حیرت میماند این خانه کجا شده باشد، این خانه کجا شده بود. در پهلوی او میگوید صاحب کتاب که یک مرد خیلی با دولت گویم از خدا دور یک عمارت خیلی زیبایی ساخت. وقتی آمد میگوید آشیانه اول تماشا کرد، دویم تماشا کرد، سیوم تماشا کرد. وقتی به چهارم آشیانه برآمد، پایان نگاه میکند اطراف همون خانه را که همین کلبه فقیرانه کمپی را میبیند. در حال فرمان میدهد که بیارین یگان تکنیک از مثال یا که جمع شوید همه کسا این خانه را از اینجا بردارین که این سکه و صورت خانه مرا ویران کرده است. ولی بسیار از آدمای بیرحم. در حال فرمان این گویا مرده که دولتدار اجرا کردن، خانه را تماما راست کردن. کمپیر آمد، وقتی که از این حال که درکدار شد خیلی غمگین شد. بجود همو یک خانه دیگه سرمایه نداشت. پرسان کرد، میگوید پروردگارا این خانه من کجا شده باشد؟ ندای آمد که خانه تو از دست انا همین مرد نابود شدگی است. وقتی تو در خانت که نبودی خانه تو را نابود کردن. میگوید کمپیر با تمام صدق از دلش گفت ای پروردگار من نبودم، تو در کجا بودی که نگاه کنی خانه مرا؟ وقتی میگوید این مناجات که این مادر کرد، در حال میگوید الله میگوید ملائکه ها را روان کرد که این خانه این زبردست، این خانه آدم بیرحم و ظالم به زمین کشید. گفته اون خانه را نابود میکنند. کن مقصد انسان باید که ظلم نداشته باشد. همیشه ما باید ما و شما رحم و انصاف در ما و شما وجود داشته باشد. مسئله دیگر در بیرون بعضی کتاب ها در اطراف چهار یارا آمدگی هست. حضرت ابوبکر، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی خب سودا می شود، بسیار با یک نرخ ارزان فروخته می شود. از این خاطر دادرای عزیز شما همین کتاب ها را خریده گیرین، خریده گیرین، بسیار نیک است. زیرا که امروز الحمدلله که من در کولاب کو نشنیدم، لیکن در پایتخت جوانهای پیدا شدند چه از جانب زنها و چه از جانب مردها که دشنام دهنده ابوبکر، عمر، عثمان هستند. به این خاطر شما آنها را خوانین، از حال این صحابه های پیغمبر خدا درکدار شوین، خودتان بعد انشاءالله قضاوت میکنین که البته ابوبکر رضی الله عنه کی بود، حضرت عمر و حضرت عثمان کی بودن، انشاءالله شما میفهمین. اینجا یک سوال دیگر آمده است، آخران همیشه جواب میگویم. داملای عزیز السلام علیکم و رحمت الله. ایشان حاجی، عائله من دختر یک ایشان کلان است. این را پدرم خواستگاری برای من کرد. من در دوشنبه زندگی دارم، از زندگیم راضیم، لیکن گاه وقتا در دهان من بوی وجود دارد و این سبب می شود و این زن بر من معامله نمی کند. داملای عزیز یگان نصیحت می کردید، زیرا من همراه عائله هم همه کسیته های شما را دسترس کرده گوش میکنم. این برادر یعنی کدام دختری گویم آدم باز ایشان کلانی را، کدام آدم مسلمانی را گویم نکاح کرده است، لیکن با سبب که در دهانش چی بوی باشد چی بیماری باشد، این عائلش و یا به خود نزدیک شدن نمیمانده است. گفته شکایت کردن. این الحال من در صحبت پیشینه گفتم، انشاءالله اگر گوش اندازد همه آیت های قرآن احادیث های رسول اکرم است. لیکن از همه در بهترین دادرای عزیز باز برای شما یک توصیه میدهم که حبیب خدا میگوید مسواک از سواک مطهرة للفم مرضات لربی. همین مسواک چوب هایی که در بیرون میفروشند، مسواک است، چوب هایی که دراز دراز دو سامان هستند، همینها را شما میتونید که دو نفر اگر مثال شرایط نداشته باشی یک مسواک چوب بخرین، همون پاره کنین. این مسواک چوب استفاده بردن حبیب خدا میگه مطهرة للفم، دهانهای شما را پاکیزه میکند، مرضات لربی، خداوند از این مسواک شما راضی میشود. خداوند از شما راضی میشود با سبب که همون مسواک چوب ها را شما میگیرین و در حد دندانهای خود میمالید. این بسیار یک ثواب کلانی دارد. حتی در حدیث های رسول اکرم لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک عند کل صلاه. حبیب خدا گفت اگر مشقت بالای امتم نمیشد هر آینه امر میکردم که در هر یک نماز دندانهاشون با مسواک چوب شویند. در بعضی حدیث ها در هر یک نماز خوشبویی استفاده برند. برای همین دادرای عزیز در بیرون همین ها امروز فروخته میشد. همین مدنیت ما داشته باشید. همیشه حبیب خدا میگوید که در بالای زبانش مسواک چوبش همیشه وجود داشت. به این خاطر خانه هم درای مسواک چوب استفاده میبریم. این مشک های دندان با قوت میکند، بوی دهان دور میکند. خب در بعض کسلی هایی که در معده داریم همونها دم حتی که برای ما و شما فایده میبخشد. برای همین از همینا دادرای عزیز استفاده داریم و با مدنیت همین مسواک ما و شما رسیم. حالا شما خارج نرفتین، در خارج روین هم حتی همان آدمای کلان کلان در دهانهای خود مسواک دارند. در همون کیسه های خود که جای روچکه میمانیم در همون جای روچکه هاشون مسواک هاشون وجود دارد. همیشه دندان هاشون به همون خلال میکنند و خوشبویی هم استفاده بریم. همیشه این نماز در آمدی اونم بیرون در 2 سوم و 3 سوم هست. من میدونم که امروز خراجات های هست، بعضی ما و شما خراجات های بی معنی زیاد داریم. یا کدامون دسترس باشیم 3-4 خوشبویی را بخر در دست یک برادر تسلیم کن، این هم ثواب است. خوشبویی ها را همه را استفاده برین که بدن ما و شما امروز باید خوشبویی باشد. خدا خاتمه کار همه ما و شما را به خیر بگرداند و تا جمعه دیگر خدای مهربان همه ما و شما را در حفظ امانش نگه دارد.